منگا ہے تے غازی بھڄ کے تیکوں ݙتا ہے۔ میں اوں ویلے کوں پیا ݙیہداں جݙاں توں ترے ݙینہاں دا تسا ہوسیں تے عباس نہ ݙے سڳسیں۔ بسم اللہ، بسم اللہ، سوہݨی ہے کیتی، سوہݨی ہے کیتی، دھیاں دے پردے ہوندے، خدا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ اہل بیت دا صدقہ وسدے رہو، آباد رہو۔ جی مرشد زادہ، جی مرشد زادہ، لکھ وار آکھ، میں ٻانھی دا پتر ہاں، لکھ وار آکھ۔ منت بالکل نہیں، حکم کریندے۔ 11 سال اچ حضرت عباس داخل ہن، جنگ صفین ہے۔ اجازت ملی اس جنگ دی، تے بابے دے قدماں تے ہتھ لا تے آکھیس، بابا، اڄ پہلی دفعہ جو اجازت پئی ملدی ہے، تے پابندی نہ، وت مکمل اختیار ݙے۔ اے صفین آلے کوں میں شام نہ یاد ݙیوا ݙیواں تے میݙا ناں عباس ہی نہیں۔ جہاں تک میری معلومات ہے، جنگ صفین وچ حضرت عباس نے بابے والا گھوڑا استعمال کیتے، زرہ بابے والی پئی ہس، فیض آباد دا شریف ہا علی مولا اور عباس مولا کوں ذرا ݙیکھو، اندازہ کرو، مرشد زادہ، ذرا اندازہ کرو۔ تو 11 سال دے، ظاہری بچے 11 سال دے کوں علی مولا دی زرہ پوری پئی آندی۔ جسامت، قدامت، قد، گھوڑے تے سوار ہوئے۔ خدا گواہ نے، جنگ صفین وچ حضرت عباس جنگ دے ایݙے کوئی جوہر ݙکھائن نا، ہر شامی بھڄدا ہی آ تے آہدا، میݙے پچھے علی آ، میݙے پچھے علی آ۔ اتنا خوبصورت تے سوہݨی جنگ لڑی۔ عباس کوں لڑدا ݙیکھ تے حسین روندا کھڑا۔ حنفیہ پچھے، لڑدا عباس ودے، لڑدا دشمن دے مقابلے چ ودے، جنگ سوہݨی ودا کریندے، تے مولا تساں کیوں روندے ہو؟ مولا حسین فرمایا، اڄ بابے دی شاہی ہے، جیویں دل آہدس لڑ گھنے۔ دھیاں دے پردے ہونی، دھیاں دے پردے ہونی، سوہݨی ہائے کیتی۔ جی بابا لکھ وار آکھ، اڄ بابے دی شاہی ہے، جیویں دل آہدس لڑ گھنے، وت اینکوں